Jai Ram, Jai Jai Ram, Shri Ram, Jai Ram, Jai Jai Ram, Shri Ram, Jai Ram, Jai Jai Ram. Shri Ram Jai Ram Jai Jai Ram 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 Shri Ram Jai Ram Shri Ram Jai Ram Jai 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 Jai Ram ارہو کلی سمیکار سیا ور رام جے جے رام میرے پربھو رام جے جے رام جے ہنومان گیان گن ساگر جے کپیس تو لوک اجاگر رام دوت ایک لک بل راما انجنی پتر پون سوت ناما مہاویر وکرم بجرنگی کمت نیوار سمت کے سنگی کنچن ورن وراج سویسا کانن کنڈل گنجت کیسا ہاتھ بجر جے کاندے مونجے اوشا جے شنکر سبن کیسری نندن تیج پرتاپ مہا جگوندن ودیاوان گنی اتی چاتر رام کاج کر بے کو آتر میرے کو رسیا رام لکھن سیتا من وسیا جب روپ درشی دکھاوا بگڑ در لنک جراوا بھیم روپ در کہاں کانپے بھوک پیاس نکٹ نہیں آوے مہاویر جب نام سناوے ناسے روگ ہرے سب پیرا جب تن انتر ہنومت ویرا سنکٹ سے ہنومان چھڑاوے پرکرم وچن جان جولا سب پر رام تپس بھی راجا پھر کے کاج سکل تم ساجا اور منورت جو کوئی لاوے کوئی امیت جیون بل پاوے چارو جگ پر تاب تمہارا ہے پر سدھ جگت اجیارا سادھو سنت کے تم رکھوالے اسر نکندن رام دلارے اشت سدھ نب نیدی داتا اسور دین جان کی ماتا رام سائن تمہرے پاسا صدا رہو رگپت کے داسا تمہرے منجن رام جہاں جنم ہر بھکت کہائی اور دیوتا چتنا دھرئے ہنومت سے سرو سکھ دھرئے سنکٹ کٹے مٹے سب پیڑا جو سنلے ہنومت بل پیڑا جائے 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 ہنومان گسائی کپا کرو گرو دیو کنائی جو ستوار پاتھ کر کوئی چھوٹا ہی بند مہا سکھ ہوئی جو یہ پڑے ہنومان چمیسا ہو بسیت ساتھی گوڑی سا تلسی داس صدا ہری چیرا کیجے ناچ ہے مہنیرا پون تنے سنکٹ ہرن منگل مورت روپ رام لکن سیتا سیتا ہدائے بسول سنوک سیاور رام جے جے رام میرے پربھو رام جے جے رام شری رام جے رام جے جے رام اپنے اپنے پوچھیں گے ہوں یہ بلا ہاں ہی بلا ہاں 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 ہ